دوستو، السلام علیکم۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ مزاج ہر لحاظ نال خیر خیریت ہے؟ اللہ تہاکوں وسدا آباد تے شاد رکھے۔ دوستو، اڄ دا ایویں موضوع ہے جو جیڑھے ویلے خود بندہ ٹھیک ہووے نا، اوندے واسطے ساری دنیا ٹھیک ہوندی ہے۔ جتنی ݙیکھݨ والے لوگ ہوندن، سارے اوندے واسطے پرفیکٹ ہوندن، سارے ہی بہترین ہوندن، او خود جو ٹھیک ہوندے۔ دوستو، جیڑھے ویلے آپ کوں تکلیف ہووے نا، ولا بندے کوں پتہ لڳدے جو بھئی میں جو خوش کائنی تے کوئی خوش کائنا ہوسی۔ ایں لحاظ نال دعا فرمیسو دوستو۔ میں وی ایں واسطے تہاکوں اے ڳالھ سݨائی ہم جو میݙی اپݨی طبیعت ٹھیک کائنی، ݙو چار پنج ݙیہاڑے کنوں۔ ایندے نال نال جیڑھا نا او تہاکوں ویڈیو وی کوئی نہیں سے بھیج سڳے اساں۔ دعا دی دلی طور تے درخواست ہے، مگر زمانہ تاں اڄ کل اتنی تیز ویندا پئے۔ معافی ہے اللہ دی بارگاہ اچ، معافی ہے اللہ دی بارگاہ اچ، بار بار معافی ہے اوں مالک دی بارگاہ دے وچ۔ توبہ ہے۔ ݙیکھ گھنسو، ہک زمانے سازی دا ایویں شعر اڳوں آندا پئے جو نہ پیت پریت دے دعوے کر، کوئی کہیں دی پیت پلیندا نہیں۔ میں ہر کہیں کوں ازمائی ٻیٹھاں، کوئی بھل تے بھال بھلیندا نہیں۔ اتھ رشتے ہن پر مطلب تک، بن مطلب کوئی الویندا نہیں۔ جیڑھا اݨ کھٹ ݙیکھ تے جیندا ہے، اوہو قبر تے پھیرا پیندا نہیں۔ جیڑھا اݨ کھٹ ݙیکھ تے جیندا ہے، اوہو قبر تے پھیرا پیندا نہیں۔ السلام علیکم ورحمۃ اللہ۔